بے شک، سچ ہے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ زندہ باد۔ ابو بکر۔ جی۔ فرمایا، اللہ سئیں تیکوں ݙوہترا ݙیسی۔ فرمایا، پتر ݙیسی؟ فرمایا، انہاں جو آکھے ول جدوں فرمایا، پتر ݙیسی۔ سیدنا ابو بکر صدیق فرمایا، خوش تھیا ودا ہم، ݙوہترا ڄمسی، ݙوہترا ڄمسی، ݙوہترا ڄمسی۔ منافقاں تاں ڳالھ پچا ݙتی، میں کہ ݙوہترا ڄمسی، ݙوہترا۔ انہاں آکھے جادو کریسوں، آکھے لکھ بکواس پئے مارو۔ سئیں آکھ ݙتے، تقدیر دا فیصلہ بدل ڳیا۔ بے شک۔ سیدی حضرت ابو بکر صدیق فرمیندن، تانگھ ہئی، انتظار ہئی، وقت آیا، پتر ڄما۔ اطلاع پہنچی، صدیق سئیں۔ جی۔ فرمایا، دھی پتر ڄے۔ ہاں، فرمایا، ٻال کوں چاتم، کپڑے اچ ولھیٹ تے سرکار دی پاک بارگاہ گھن ڳیوم۔ ٻال کوں میں ہاں نال لائی ودام۔ آقا دے ہتھ پاک کھول تے فرمایا، ابو بکر۔ میں کہا، جی۔ فرمایا، کافراں آکھا ہئی نسل کائنا ودھݨ ݙیساں۔ ہاں، فرمایا، یا رسول اللہ، تساں آکھ ݙتے، رب کر چھوڑے۔ واہ، واہ۔ سبحان۔ آقا دے ہتھ پاک فرمایا، ٻال کوں نیڑے کرو، میں محمد گھٹی آپ ݙیواں، اذان وی آپ ݙیواں۔ ہݨ جیکوں گھٹی مسجد دا امام لاوے، واہ، واہ۔ ہوندی پھوت نہیں ماندی۔ ہاں، سچ ہے۔ تے جیکوں گھٹی پیر ٻاہروں چا لاوے، سبحان اللہ۔ خدا دی قسم ہے، ٹور نہیں ماندی۔ تے جیکوں گھٹی مہر علی، آہا۔ ہائے ہائے۔ علی چا لاوے، ݙسائے تاں سہی، اوندی ولایت وچ کہیں قسم دا شک ہوسی؟ نہیں۔ صدقے تھی ونڄاں سیدنا حضرت عبداللہ بن زبیر دی قسمت توں، جیکوں گھٹی آمنہ دے لال لائی۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ نعرہ تکبیر، سارے ٻولو، اچا ٻولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ احباب کھڑن تھئے، جنہاں دوستاں دے کوئی جگہ ہے، تھوڑا اڳے تھی ویسو، مہربانی ہوسی۔ اے چنڈاں جگہ پئی ہے، ایݙوں وی پئی ہے، اوݙوں وی پئی ہے، مہربانی ہوسی۔ جیڑھے پچھوں احباب کھڑن، سائیڈ کولوں آ ونڄن، جگہ ہے سائیڈ کولوں، مہربانی، مہربانی۔ جنہاں دے کوئی خالی جگہ ہے، تساں پر کر چھوڑیسو، خود ݙیکھ گھنسو، خود انصاف کریسو۔ نعرہ ہک وار ٻیا سݨاؤ، نعرہ تکبیر۔ آل نبی دا استقبال جیویں حق بݨدے، ادب تعظیم دا مظاہرہ کریندے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، علماء اہل سنت۔ تاریخ دے ورقے ولا کے ݙیکھو، جیکوں گھٹی میݙے سئیں دی ذات پاک ݙتی ہے، یزید کول برداشت کائنا تھیا۔ کیندے کولوں؟ کیندے کولوں؟ کیندے کولوں؟ یزید پلید۔ اے چس ہے۔ اے چس ہے۔ ول پھرولو ہیں ڳالھ کوں، ول میں چس چ وینا۔ واہ واہ، سبحان اللہ، کیا بات۔ یزید پلید۔ پلید، لعین، ول علیہ اللعنت۔ ایں تے لعنتی ہووݨ اچ کوئی شک ہے نہیں۔ بے شک۔ جیڑھا شک کرے، اوندی لعنتی ہووݨ اچ شک ہے نہیں۔ واہ، واہ، واہ۔ سچ ہے، سچ ہے۔ طبیعت ٹھیک کرو، طبیعت ٹھیک کرو، طبیعت ٹھیک کرو۔ ایندے والا کا، ایندے لعنتی ہووݨ اچ شک کائے نہیں۔ جیڑھا ایندی لعنتی ہووݨ اچ شک کرے، اوندے اچ ہی کائے نہیں۔ واہ، واہ۔ ہائے، ہائے۔ اساں بابا لنگر ہی حسین دا کھانے، گیت ہی حسین دے گا۔ ہائے، ہائے، ہائے۔ بے شک، الحمدللہ۔ بتلا دو گستاخ نبی کو، غیرت سنی زندہ ہے، دین پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے۔ اور مت پوچھ وقت کی ان بے زبان کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ زندہ ہے، بے شک، بے شک۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے، تے غلط مسلط رواج کر ڳئے۔ جی۔ اے کہیں کتاب دی نقل مریندا کھڑاں، ول تہاکوں ݙسیندا کھڑاں، ول موج کولوں گھندا کھڑاں، ول تہاکوں ونڈا تے ݙیندا کھڑاں۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ اڳلا لفظ ݙے تے، شعر ݙے تے، میں متھے پڑھ گھنساں۔ جیندی طبیعت خراب ہوئی تاں 112 دی سہولت اتھاں ودی وے۔ میں چوا تے ول تہاکوں کاکا نشتر ہک اچ ہی بھیج سڳداں تے ٹو اچ ہی بھیج سڳداں، بندے اپݨے ٻیٹھے ہن۔ طبیعت ݙاڈھ ہمدی اتھاں چیک کریساں۔ جے اگر اتھاں مزید خراب عقیدے آلی تھی ڳئی، ول پیر پاک ہوراں ٻیٹھے ہن۔ اچھا۔ اتھائیں ول علاج چا کریسوں۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ یزید کتے بندے دی موت مر ڳئے، حسین رب دی معراج۔ معراج کر ڳئے۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، حسینیت، حسینیت، اچھا، اچھا، اچھا۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت مردہ باد۔ اچھا، میں جیڑھا نعرہ پکائی ودا نا، اپݨے بابے پاک دا ناں، اے میں ایں پوینا، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ اگر کہیں دے ہتھ سلام یا حسین دے جھکے ہن نا، میں ہک بات عرض کرݨا چاہنا، اگر تیݙے ہتھ غازی عباس دے ہتھاں توں زیادہ قیمتی ہن، ول ایویں کر، انہاں کوں لکا تے کچھ اچ ٻہہ تے ٻہہ۔ اللہ کرے تیݙا ہتھ ول کہیں پلیت واسطے کھڑا تھیوے، پاک واسطے نہ تھیوے۔ اگر چاہنے اے تاں ملے ہی پاکاں دی برکت نال ہے۔ ول ہک دفعہ سلام کر تے لہرا تے ݙسا، تاکہ مدینہ پاک دے اندر جیڑھے مووی لائیو چلے، آقا سائیں فرما ݙیون، میرے نال ہی ٹھردے ٻیٹھن، میرے ݙوہترے نال ہی ٹھردے ٻیٹھن۔ سلام یا حسین۔ کربلا کا شاہ حسین، آکھو سلام یا حسین۔ کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، نعرہ حیدری۔ نصیر ملت ٻئی طرح فرمیندے۔ نصیر ملت فرمیندے نا، حجت کو تمام کر گیا ہے شبیر، آفاق میں نام کر گیا ہے شبیر، تا حشر نہیں جواب جس کا ممکن، سر دے کے وہ کام کر گیا ہے شبیر۔ اے تاریخ دا ورقہ ولاؤ، 61 ہجری والا۔ یزید کول برداشت۔ یزید نے پنج بندیاں the list روانہ کیتی ہے، جن وچ حضرت عبداللہ بن زبیر بن عوام دا ناں ہی موجود ہے۔ اپݨے یزیدیاں کوں آکھݨ لڳا، ایویں کرو، اے بندہ میکوں ملواؤ۔ کئی بندے پچھا، انہاں آکھے، چلو تیݙی عبدالرحمن بن ابی بکر نال تاں کاوڑ ہے، عبداللہ بن عمر نال تاں تیݙی کاوڑ ہے، امام حسین علیہ السلام نال تیݙا غصہ ہے۔ اے عبداللہ بن زبیر کون ہے؟ انہاں آکھے، پتہ ہے کون ہے؟ انہاں آکھے، کون ہے؟ انہاں آکھے، اے او جوان ہے جیکوں گھٹی محمد ݙتی ہے۔ سبحان اللہ۔ اچھا، کلی گھٹی نہیں ݙتی۔ اڳلا ہک لفظ ہے۔ نبی سئیں دی ذات پاک گھٹی جیڑھی شے دی ݙتی ہئی، کلی لعاب دی کائنا ݙتی ہئی۔ نبی سئیں اپݨے منہ وچ پاتی ہئی پنڈ۔ واہ واہ، سبحان اللہ۔ سرائیکی وچ پنڈ، کھجور۔ آقا دی ذات پاک کھجور مبارک دی گٹا کڈھدی ہئی کڈھ۔ گٹا کڈھ تے نبی سئیں گودے مبارک کوں بریک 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 کر تے چٻایا۔ سرائیکی آہدن چتھا۔ بریک جیلے تھی ڳیا نا، آقا دی ذات پاک نے اپݨے ہتھ نال لا تے نہ ݙتی ہئی۔ حضرت عبداللہ دے ہوٹھاں اتے نبی ہوٹھ لا تے انہاں دے جسم وچ منتقل کیتی ہئی۔ کلی خوراک نہ ڳئی ہئی، بلکہ میݙے محمد دا نور ہی رلے ڳیا ہئی، علم ہی رلے ڳیا۔ واہ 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 واہ، واہ واہ، سبحان اللہ، کیا بات ہے۔ جݙݨ انہاں تک بات پہنچی، گرفتار تھئے۔ جیلے آپ تک پہنچے نا، آپ فرمایا، توں حسین دا یار ہے؟ آپ فرمایا، صرف یار ہاں، وفادار ہاں۔ کیا بات۔ او آکھے، ایویں کر، چھوڑ ݙے دامن۔ تیکوں پتہ کائنی جیڑھا کجھ میں پچھاں حشر کر ݙیاں، میں تیرے نال کیا کریساں؟ آپ نے فرمایا، جان آئی ہوندے ناں تے، ویسی ہوندے ناں تے۔ واہ واہ۔ او آکھے، دامن چھوڑ ݙے۔ آپ فرمایا، کائنا چھوڑیساں۔ او آکھے، پتہ ہے میں تیرے نال کیا کریساں؟ انہاں آکھیا، کیا کریسیں؟ او آکھے، میں نا مکہ دے چوک وچ کھڑ کے نا، میں ہک تیر منگویساں، تیر دے اتے تیکوں ٹنگیساں، اٹھ ݙینہواراں تک تیݙی لاش کھڑیساں، اتوں تمبو کائنا ݙیساں، شامیانہ ہی کائنا ݙیساں، دھپ وچ کھڑیساں تے مکے دی دھپ دا تیکوں پتہ ہے۔ آپ فرمایا، ول اڳاں جیڑھی تیݙی حباس ہے او کڈھ۔ آکھݨ کہ تیݙی لاش پھٹسی، بو نکلسی، کیڑے نکلسن، لوک نفرت کریسن، ساریں دے سامݨے ٻہہ تے ایہو کجھ اعلان کریساں، جیڑھا نبی دی ذات پاک دا دامن نہ چھڑیسی، اوندے نال یزید حشر ایہو کجھ کریسی۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک فرمایا، ول ہک میں ڳالھ تیکوں کراں؟ آہدے کر۔ آپ نے فرمایا، ول توں ایویں کر، توں میکوں سولی دے اتے ٹنگ، ایں جسم وچ بو کائنا آسی ہا۔ ایں جسم وچوں کݙاں بو کائنا آسی ہا، ایں جسم وچوں جݙݨ ہی آسی خوشبو آسی۔ او آکھے خوشبو آسی؟ انہاں آکھے جی۔ آپ نے فرمایا، اتنی خوشبو کس واسطے آندے؟ آپ فرمایا، ایندے وچ جیڑھی کجھ خوشبو آوݨ دا سبب ہے، او ہی ݙساں؟ انہاں آکھے جی ہاں۔ فرمایا، ایں معدے دے اندر جیڑھی پہلی غذا ڳئی ہئی، محمد دی لعاب ڳئی ہئی۔ اللہ اکبر، اپݨی طبیعت ٹھیک کرو۔ میں لعاب آہدا کھڑاں، طبیعت ٹھیک کرو۔ ہک دفعہ ول آکھاں، میں لعاب آہدا کھڑاں، اپݨی طبیعت ٹھیک کرو۔ ہک دفعہ ول آہدا کھڑاں، میں نبی دی لعاب آہدا کھڑاں۔ اللہ دی قسم ہے، جݙݨ حضرت عبداللہ بن زبیر سرکار کوں مکہ پاک دے چوک دے اندر سولی دے اتے ٹنگا ڳیا، حضرت سیدہ اسماء بنت عمیس آپ جیلے نبی سئیں دی پاک بارگاہ دیاں صحابیہ ہن، آپ کوں پتہ چلا اٹھ ݙینہوارا تھی ڳئے، میرا پتر حالی تک سولی دے اتے ٹنگی تے کھڑے۔ کئی بندے آپ دی خدمت اچ ونڄ تے اطلاع پہنچائی، اٹھ ݙینہوارا تھی ڳئے، پتر حالی تک سولی دے اتے کھڑے۔ یزید پلیت پاڑے اتنے سخت ݙیوائی کھڑے تے نہیں پیا لہیندا۔ آپ جیلے توڑ پہنچے، آپ نے اتھائیں کھڑ تے، دور کھڑ تے ہک جملہ فرمایا۔ آپ نے فرمایا، گھوٹ گھوڑی دو لاہسی۔ واہ ماں صابرہ تیری عظمت کوں سلام، واہ ماں شاکرہ تیری عظمت کوں سلام، واہ عفت ماں بی بی، نہ رنی اے، نہ پٹی اے، نہ کپڑے پھاڑس، نہ وال نوچس، نہ صف ماتم کیتس، نہ گلہ کیتس، نہ شکوہ کیتس، نہ کہیں کولوں ونڄ تے سفارشی رقیہ لکھوا تے آئی اے۔ ہکو جملہ مکۃ المکرمہ دی سرزمین تے کھڑ تے آہدی ہے، گھوٹ گھوڑی توں لاہسی، واپس پلٹی ہے۔ کہیں پچھا، اے اسماء بی بی، ݙسا تاں سہی، تیرے دل دے اندر بچے دی محبت ذری ہک نہیں آئی؟ آپ فرمایا، ایہو جہے لکھاں پتر محمد دے دین توں قربان۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ انہاں سولیاں دے ٹنگوا تے قربان کیتن۔ تیں ہک ٻال محمد دے دین دے مدرسے چ نہیں پاتا۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ۔ آوݨ ݙے قبر دی منزل۔ بیالوجی دا ثواب بھڄیسی ہا۔ ہاں، سچ ہے۔ فزکس دا ثواب بھڄیسی، کیمسٹری دا ثواب بھڄیسی، الجبر۔